بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے ریٹ دی وی انشاءاللہ اپڈیٹ جلدی کریندے پئے ہیں۔ تے سب توں پہلے میں کہ کافی دوستاں کوں میں اڳے وی آکھے، پہلی ویڈیو دے وچ وی آکھے کہ اے جیڑھی ایندی ہائیمو 6 دی پلیٹ ہے پئی، ایندے وچ کوئی یعنی کہ کافی آندے پن پلیٹاں، انہاں ݙو نمبری کافی تھیندی پئی، کافی دوست شکایت کریندے پئے ہن کہ اے پینل اچھے کوئی نہیں، پینل وولٹ ایمپیئر زیادہ ڈراپ کریندے، تاں ایندا کوئی خاص رزلٹ کوئی نہیں، ایندے وچ ݙو نمبری آندی پئی ہے یا کوئی مال صحیح کوئی نہیں آندا پیا، جیڑھا وی مسئلہ ہے۔ تاں اوندے حوالے نال اساں ویڈیو بݨائی، میں کہ جتنا وی اے پلیٹاں لڳدیاں پئن، جیڑھے وی دوست گھندے پئن تاکہ ایں چیز دا خیال کرن۔ ہک تاں میں چیز تہاکوں ݙسا ݙیواں کہ سب توں پہلے جس ویلے اے گریڈ the مال مارکیٹ دے وچ لونجی ہائیمو 6 دا کوئی نہ آیا، ایندے توں پہلے بی گریڈ the مال مارکیٹ دے وچ آئے۔ تاں اوندے توں بعد باقی ولا یعنی کہ اوں پہلے پہلے جیڑھا مال آئے اوندے تے بارڈر دے اتے یعنی کہ بی دی سٹیمپ آئی ہے سائیڈ دے اتے۔ تاں باقی ایندے توں بعد ولا جیڑھا مال آئے او بالکل صاف ہے، اوندے تے بی سی دی سٹیمپ کوئی نہیں آئی۔ تاں کافی جگہیں دے اتے یعنی کہ کافی دوست لوگ جیڑھے نا، جنہاں کوں نئی چیز کوئی او کریندے، معلوم نہیں تھیندا، نہیں پتہ لڳدا کہ سکین کیویں کروں یا ڈاکومنٹس نے کیڑھے کیڑھے گھنوں یا کیڑھی کیڑھی چیز میچ کرنی ہے، کیا کرنا ہے۔ تاں اوندے تے یعنی کہ انہاں لوگاں کوں دکھ ہے۔ اساں خود فیلڈ دے وچ کم زیادہ کریندے ہیں، فیلڈ دے وچ ویندے ہیں جتھاں بی گریڈ دے پینل لڳے کھڑن۔ اور کافی ہن، میں تہاکوں اے وی ݙسا ݙیواں کہ ہک ݙو سسٹم ہے، جتھاں آکھسو تاں بے شک ویریفیکیشن کرنی کہیں دوست ݙیکھݨے وی، تاکہ میں کوشش کریساں انہاں پینلاں دی یعنی کہ ویڈیو بݨا کے وی اپلوڈ کوشش کریساں، تاں او مزید وی تہاکوں پتہ لڳ ونڄے۔ تاں ہک تاں انہاں دا چیک کرݨ دا جیڑھا طریقہ ہے نا، جیڑھا وی دوست ساݙا بھائی جیڑھا وی گھنے پینل، تاں اگر ٻیا وی اوکوں کوئی نہیں تھیندا تاں اوہی چیز کوں صرف ڈاکومنٹس جیڑھے وی ہن، ہک تاں پہلے دے اتے لڳ کے آندن، تاں انہاں کوں وی چھوڑ ݙیوے۔ باقی جیڑھی کمپنی یعنی کہ پینل بݨیندی ہے چائنا the government دے، تاں او پہلے دے اتے مشتمل یعنی کہ 50 توں 100 صفحے دے اتے ڈاکومنٹس ہوندن PDF file دے وچ۔ تاں او جیڑھے ڈیلر کن یا کہیں دکاندار کولوں وی تساں گھنسو، تاں او اوندے کولوں ہوندن، اوکوں آکھسو بھئی اساں اتھاں ویریفیکیشن کریندے ہیں، تاں او اتھاں آ کے تساں جیڑھا بار کوڈ فارم اتھاں تہاکوں ملدے، اوہے سیریل نمبر، اوہے پینل دے اتے جیڑھا یعنی کہ نمبر ہے پیا سیریل، او پچھے انہاں ڈاکومنٹس دے وچ تے وی ہوسی۔ تاں او کمپنی اوندے تے مکمل یعنی کہ ٹیسٹ رپورٹ ہوسی، فلش رپورٹ ہوسی، SGS report ہوسی، سارے یعنی کہ فارم تہاکوں ملسن۔ اتھاں تساں ہر قسمی ویریفیکیشن پینل دی کر سڳدے وے۔ تاں او اتھاں وی چیک کر سڳدے وے بھئی ساݙے کول جیڑھا اساں پینل گھندے پئے ہیں، واقعی اوں ڈاکومنٹس جیڑھے کاغذ PDF file دے وچ ہن پئے، انہاں دے وچ اے پینل ہے یا کوئی نہیں۔ ہک تاں تہاکوں تصدیق اتھوں تھی ویسی۔ اوندے توں علاوہ باقی ہے جیڑھا پچھلا بیک سٹیکر ہے پیا، اے تاں عام روٹین وچوں سکین تھی ویندے۔ اے ہک نمبر we تھی ویندے، ݙو نمبر we scan تھی ویندے۔ تاں باقی ہے پیا ایندا یعنی کہ جیڑھا مین مسئلہ ہے فرنٹ والا سٹیکر سکین، او وی یعنی کہ جیڑھے اچھے موبائل ہن، زیادہ تر آئی فون دے اتے سوکھا سکین تھی ویندے۔ جنکو دا وی، جنکو دا تاں تھیندا بالکل آئی فون دے اتے وے۔ باقی انہاں دے بار کوڈ دے یعنی کہ او وی سکینر ہن پئے جیڑھے صرف بار کوڈ تہاکوں سکین کر کے تصدیق کریسن کہ اے چیز اوریجنل ہے یا ہن پئے، او تساں یعنی کہ اپݨا ایندے توں سکین کر سڳدے وے اپݨے موبائل دے اتے، یعنی کہ اوکوں ڈاؤن لوڈ کر گھنسو ایندے اتے ونڄ کے پلے سٹور توں، تاں او وی سکینر ہن پئے جتھوں او وی تہاکوں تصدیق تھی ویسی۔ تاں اے لونجی دی وی تھی ویسی، کینیڈین دی وی تھی ویسی۔ تاں باقی جیڑھی ایویں سمجھ جنکو دا ہے، اوندا آئی فون توں بغیر سکین نہیں تھیندا۔ او تساں آئی فون جو کریسو، استعمال کریسو، فرنٹ سائیڈ تے جیڑھا اوندے شیشے دے اندر سکینر ہے، او سکین تھی ویسی اوندے نال۔ لونجی دا وی تھی ویندے، تاں جنکو دا وی تھی ویندے، کینیڈین دا وی تھی ویندے۔ باقی ہے پیا سب توں بہتر جیڑھا آسان طریقہ ہے، تساں جیندے کول وی پینل گھنسو، اوکوں آکھسو کہ جیڑھے ساکوں کمپنی جیڑھے وی ڈاکومنٹس مکمل، SGS report ہے، فلش رپورٹ ہے، ٹیسٹ رپورٹ ہے، یعنی کہ کمپنی جیڑھی وی ایشو کریندی ہے کہ بھئی اساں اتنے what the panel بݨائے، اتنے کوں اساں ٹیسٹ کیتے ایندا، یعنی کہ اتنے وولٹ ہن، اتنے امپیئر ہن، اتنی ایندی لیڈ جیڑھی او لمبی ہے پئی، اے کنیکٹر ہے پئی، سب چیز دا یعنی کہ تہاکوں اتھاں ہر چیز اوندی ویریفیکیشن واسطے پینل دی ملسی۔ تاں اتھاں وی سب توں زیادہ بہتر ہے تہاݙے واسطے، اتھاں تساں ویریفیکیشن ایکوں کر سڳدے وے۔ اگر او جیڑھے یعنی کہ ڈاکومنٹس کوئی جیندے کول وی تساں گھندے پئے، او تہاکوں آہدے کہ میرے کول کوئی نہیں یا کوئی نہیں آئے جو، لیکن او ہر ہک پیلیٹ جو گھنو نا، ہک پیلیٹ واسطے وی او مل سڳدے۔ اگر کہیں دوست کوں ضرورت ہوون تاں او فون دے اتے رابطہ کر کے وی میرے کول ایہو کریسی، میں اوندے واٹس ایپ کر ݙیساں، مزید اوندے چ او تحقیق کرے، اوکوں ݙیکھے بھئی ایشو جے فائل ہوسی، تاں او وی تساں کر سڳدے، کوئی ایندے چ ایشو کوئی نہیں، او کریسو میں تہاکوں واٹس ایپ کر ݙیساں۔ تاں باقی او ہر ہک پیلیٹ جو بندہ گھنے، اوندے کولوں وی او PDF file دے وچ ہوندن، واٹس ایپ بندہ کر سڳدے، بے شک بھئی توں چیک کر گھن، اپݨا ویریفیکیشن کر گھن اپݨا پینل دی جیڑھا وی توں گھندا پئے۔ سب توں چیز اے ہن کہ باقی ہے سکینر وغیرہ، اے عام روٹین وچ بندے اوں وی کر گھندن، جے آپ بندہ خود ویریفیکیشن کرے تاں ہے، نہیں تاں اے غلط وی ویریفیکیشن دے نال تھی سڳدی ہے۔ تاں یا تاں بندہ آپ ایکسپرٹ ہو، آپ چیک کرے، سب چیز کوں جانچ کرے تاں وت او سب توں بہتر ہے۔ تاں انہاں چیزاں دا خاص انہاں خیال کر کے مکمل یعنی کہ ویریفیکیشن گھنو، جیندے کولوں وی پینل گھنو تاں اوندے واسطے تہاݙا فائدہ ہے۔ باقی ہک میں ایندے تے اپݨے طور تے ہک چیز تہاکوں ایڈ کیتی ونڄاں کہ اے جیڑھا پینل ہن پئے لونجی، جنکو تے کینیڈین، انہاں ترائے پینل دے وچ اساں نارمل موسم دی پوزیشن تے اپݨے طور تے ہک ٹیسٹنگ کیتی اساں کہ بھئی ایکوں چیک کروں ایندے وچ کیڑھے سائیڈ ایندے وچ پینل دے وچ پاور زیادہ ہے۔ تاں کیونکہ ہک تاں جیڑھا بائی فیشل ہے پیا، کینیڈین دا پینل ہے بائی فیشل، او ݙیکھو ہݨ تاں موسم نارمل ہن، سردیاں ہن، تاں گرمیاں اچ ہو سڳدے جیڑھی وی پوزیشن او کرے۔ تاں فی الحال جیڑھی ٹیسٹنگ اساں کیتی، ایندا چیک کیتی ہے، تاں ایندا یعنی کہ سب توں نارمل موسم دے وچ، جیڑھا موسم تاں برابر دے وچ اساں چیک کیتے، نارمل موسم ہے، یعنی کہ پورا ݙینہہ کوئی نہ ہئی۔ تاں سب توں جیڑھا، ایویں سمجھ، اچھی ایندے وچ آئن وولٹ امپیئر دے وچ، وولٹ تاں ساریاں دے برابر ہن، امپیئر کینیڈین تے جنکو دا اچھا ہے، یعنی کہ نارمل موسم دے وچ لونجی 1 امپیئر ڈاؤن رہی ہے۔ اے وی میں تہاݙے تے شیئر کیتی ونڄاں ڳالھ۔ تاں یعنی کہ اساں ہک چیز اے کیتے کہ نارمل موسم دے وچ اے ݙو پینل مزید بیسٹ ہن، حالانکہ ٻیاں نالوں لونجی ہائیمو 6 وی بہتر ہے، جیڑھے ہائیمو 5 دے پینل ہن یا P type دے پینل، انہاں نالوں ہائیمو 6 وی بہتر۔ باقی ایندے توں علاوہ اگر کہیں دوست کوں وی اے گریڈ دے پینل ضرورت ہوون، ہر قسم دی ویریفیکیشن کر کے شورٹی نال اساں پینل وچیندے ہیں، ݙیندے ہیں، تاں او وی انشاءاللہ ضرور ساݙے کولوں مل ویسن، ساݙے کولوں وی گھن سڳدے وے تے اپݨا بااعتماد جگہ توں او وی تساں گھن سڳدے وے۔ تاں باقی ویڈیو وی کافی لمبی تھی ڳئی، میری کوشش ہوندی اتنی لمبی ویڈیو نہ بݨاواں، لیکن بس لمبی تھی ڳئی، وت ڳالھیں ہن، میں کہ اپݨے دوستاں کوں شیئر کر چھوڑوں، جتنے وی ساݙے کول معلومات ہے، تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔